هو الدرس ديال لي زوسيلاتور ميكانيك اللي غادي نبداو دابا. دونك غنبدا بلو بلان. دونك اول حاجه غادي غنهضروا على كيسكو سيك دي زوسيلاتور. دونك غنهضروا على لي غروندور كي كاركتيريز ان اوسيلاتور. دونك غنهضروا على لي جينيراليتي سور لي زوسيلاتور. دونك لي جينيراليتي فيهم لي ديفينيسيون، فيهم qu'est-ce que c'est que la notion اللي هي très importante هي la position d'équilibre. كاينين les régimes d'oscillation. Ensuite, la deuxième partie va être sur l'étude dynamique et énergétique des oscillateurs. Donc, les types les types ديالهم. كاين pendule élastique, كاين pendule de torsion ou pendule pesant. Et le dernier système, on va voir pendule simple. Et dernièrement, on va voir les oscillateurs forcés. Qu'est-ce que c'est que des oscillateurs forcés? Donc, il y a deux types, les oscillateurs libres et les oscillations libres et les oscillations forcées. Donc, on commence par les généralités. Donc, les définitions. Qu'est-ce que c'est qu'un oscillateur? Donc, un oscillateur ou un système mécanique, qui dit des mouvements de va-et-vient. Je nomme les mouvements de va-et-vient. Donc, le mouvement de va-et-vient, on a des mouvements de aller-retour, yani qui يمشي ويجي autour d'une position. يعني la position كتسمى la position d'équilibre stable. Il y a deux types de positions. Il faut deux types de positions. Il y a d'abord la position d'équilibre stable. Donc, le système, si le système n'a pas d'énergie, là ne reçoit pas d'énergie à partir d'une source extérieure, quand on les oscillations libres. Donc, comment il est libéré sans vitesse initiale ou là il est libéré sans qu'on lui applique une force. Donc, il y a des oscillations libres. Il y a une énergie d'un milieu extérieur ou là un corps qui exerce une force sur le système qui oscille. Donc, ce sont des oscillations libres. Donc, le premier type des oscillateurs, donc un corps lié avec un ressort, qui le pendule élastique. Donc, ce qui confie un corps lié à un ressort. Lorsque j'écarte le corps, le ressort qui est attiré vers lui, qui est attiré vers la position d'équilibre. Mais qui fout le ressort qui te fait vers la position d'équilibre. Ok, deuxième exemple, un pendule simple. Un pendule simple, on dit un fil, quand il fait un corps solide de masse 1, mais quand le corps qui oscille autour de la position d'équilibre. Donc, il y a des oscillations. Ils sont caractérisés par la grandeur qui est T, la période propre, la période propre, ou bien T0. Donc maintenant, on va voir la position d'équilibre. Il y a la position d'équilibre. La position d'équilibre, il y a la position qui confie le système. Qui le système. Il y a une position d'équilibre qui est stable. Exemple. هي هذه مثلا كتشوفوا هاد لافال كتوقف هنا ما كتبقاش تعاود تحرك. دونك ملي كدير دي زوسيلاسيون كتبقى غادا حتى كتوقف تحرك. وكاينه لا بوزيسيون ديكيليبر انستابل بحال هكا. دونك هنا راه يقدر يوقف فيها هذيك الكره، هذيك لافال تقدر توقف فيها، ولكن اون فوا غير ان بتيت بيرتورباسيون غادي تطيح. دونك هذه كتسمى بوزيسيون ديكيليبر انستابل. دونك هاد الموفمون ديال لي زوسيلاتور le mouvement des oscillateurs, il est déterminé par quoi? Il est déterminé par les positions, les coordonnées de la position, yani X ou les Y ou bien Z, ou l'abscisse angulaire, il est quand il dit rotation, tête. Donc, هنا
ها هما مثلا هذا كيدير ترانسلاسيون، دونك كاين عنده كنديرو ليه اكس، سمحوا لي راه هاد اكس هنا، هادي تيتا. لا غروندور لامبليتود شنو هي لا غروندور ماكسيمال كتسمى اكس ماكس، هي هادي، وهنا هي هادي تيتا ماكس. دونك دابا لي ريجيم دوسيلاسيون، لي ريجيم دوسيلاسيون اش كاينين؟ كاينين دي زوسيلاسيون كي سون بيريوديك، كاينين امورتي، و لامورتي كاين بليزيور ريجيم. لامورتي اش كيكون فيها البسودو بيريوديك، ولا وحده غنديطايوها الابيريوديك. الابيريوديك هي فيها بليزيور ريجيم، كاين سو كريتيك، كريتيك، سور كريتيك. دونك دابا غنديطايوهم. الريجيم بيريوديك اش كيكون فيه؟ كيكون عندي لا فارياسيون ديال اكس و بيان تيتا اون فونكسيون طون كتكون اون فونكسيون سينيسويدال، عندها حتى هي البيريود عندها لامبليتود. صافي. autour de la position d'équilibre. مثلا la position d'équilibre هي هنا x égale à 0. ملي كيوقف لو كور كيوقف في البوزيسيون كيكون الكوردوني ديالها x égale à 0 في هذا لو كا. هاد ليكزامبل اللي درنا ديك قبيله كاركتيريز بار هذا ما كاينش اون بيريود بروبر قلنا كما قلنا قبيله ياك. وهذيك لا بيريود بروبر il dépend du caractéristique ديال السيستم. لا كاركتيريستيك ديال السيستم شنو هما؟ مثلا الا كان عندي غوسور مع ان كور يقدر يكون الغيدور كا ديال الغوسور ولا ماس ام ديال لو كور. غير بسودو بيريوديك اش كتلاحظوا بان هذيك الفونكسيون اشنو لامبليتود ديكروا او كور دو طون. لا كوز ديالها ياك فيبل امورتيسمون ديال لامبليتود. لا كوز ديال تاع ديمينيسيون ديال لامبليتود هما لي فروتمون. حتى هي عندها بسودو بيريود، وهذيك البسودو بيريود ا بو بري ايغال بيريود بروبر بحال اللي شفنا في الالكتريسيتي. نكملوا في لي ريجيم. دابا غنمشيو لي ريجيم ابيريوديك. لي ريجيم ابيريوديك باين ما كايناش بيريود، كيكونوا لي فروتمون فور، ما كيكونوش لي زوسيلاسيون، وكاينين حتى هما ثلاثه كيف ما شفنا. كاين السوكريتيك. السوكريتيك هو هذا. اش كتلاحظوا هنا؟ كتلاحظوا اون سول اوسيلاسيون ها هي دايره. من بعد اش كاين الريجيم كريتيك. الريجيم كريتيك ما كاينينش دي زوسيلاسيون كاع، شفتوهم؟ il revient à كيرجع هذا لو كور كيرجع للبوزيسيون ديكيليبر ويحبس. الريجيم سور كريتيك اش كيدير؟ بحالو بحال كريتيك، غير هو كيتعطل باش يرجع في البوزيسيون ديكيليبر. هانتوما شوفوا الجراف كيدير، كياخد بلو بوكو دو طون pour revenir à sa position d'équilibre. دابا لا بارتي الثانيه هي اللي غنشوفوا فيها ليتود ديال كلكو زوسيلاتور.